ئىختىيار مۇخبىرىمىزنىڭ خەۋەر قىلىشىچە، 28-دېكابىر جۈمە نامىزىدىن كېيىن ھىندونېزىيەدىكى سەماراڭ، گىگابەيتى، كالىمانتان قاتارلىق نۇرغۇن شەھەرلەردە خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قىلىۋاتقان زۇلۇملىرىغا قارشى نارازىلىق بىلدۈردى ھەمدە پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىدىن مۇنۇلارنى تەلەپ قىلدى. بىرىنچى، ئىسلام دۆلەتلىرىدىكى مۇسۇلمان ئورگانلىرىغا خىتاب قىلىپ، خىتاي تاجاۋۇزچىلىرى ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئېلىپ بېرىۋاتقان زۇلۇملارنى ئاڭلىتىشىنى ۋە بايانات ئېلان قىلىشىنى ۋە يازما ماقالىلارنى يوللاپ، ئۇلارنىڭ زۇلۇمىنى توختىتىشىنى تەلەپ قىلغان. ئىككىنچى، ئىماملارغا ناماز ئاخىرىدا قۇنۇت دۇئاسى ئوقۇشنى تەلەپ قىلغان. ئۈچىنچى، دۇنيانىڭ ھەرقانداق يېرىدىكى ھەر بىر مۇسۇلمان ئۇيغۇرلارنىڭ تارتىۋاتقان ئازابلىرىنى قولىدىن كېلىشىچە تونۇتۇشتىن ئىبارەت تەلەپلەرنى ئوتتۇرىغا قويغان. ئىستانبۇلدىن ئەنقەرەگە يولغا چىقىپ، 350 كىلومېتىر يول يۈرگەن كارۋان يۈرۈشىنى 29-دېكابىر مەشھۇر دەۋەتچى ھەبىبۇللا كۆسەنى زىيارەت قىلدى. شۇنداقلا گېرمانىيەنىڭ نيۇرنبېرگ شەھىرىدە ياۋروپانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار يىغىلىپ، شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارنى ئاڭلاتتى. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى ئۇيۇشتۇرغان تۇنجى نۆۋەتلىك سىياسەت ۋە ئىستراتېگىيە كۇرسى 2018-يىلى 23-دېكابىر ئەنقەرەدە باشلىنىپ، 29-دېكابىردا مۇۋەپپەقىيەتلىك ئاخىرلاشتى. تۈركىيە ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ئالىي مەلۇماتلىق ياشلار ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى مۇدىرى دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەمنىڭ رىياسەتچىلىكى ۋە پروفېسسور قونۇر ئالىت ئەرجىلاسۇن، رۇقىيە تۇردۇش، مىبۇغرا، نۇرى تۇركەل، نىجات تۇرغۇن قاتارلىق ئوقۇتقۇچى ئۇستازلارنىڭ يېتەكچىلىكىدە دۆلەت، سىياسەت، خەلقئارا مۇناسىۋەت، مىللەت، مىللەتچىلىك، ئاخبارات، سىياسەت مۇناسىۋىتى، ئىقتىساد ۋە سودا، باشقىلارنىڭ نەزىرىدە ئۇيغۇرلار، تارىخ ۋە ئىستراتېگىيە، ئىستراتېگىيە ۋە ئىستراتېگىيە مەركەزلىرى، مىللىي مەپكۇرە ۋە قىممەت قاراش، ئىستراتېگىيەلىك تەپەككۇر، ئۆزگىرىۋاتقان خەلقئارا مۇناسىۋەت، قانۇن ۋە خەلقئارا قانۇن، شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭ ئىستراتېگىيەسى قاتارلىق تېمىلار بويىچە لېكسىيە ئاڭلىدى ۋە ھەر بىر تېمىنى شەرقىي تۈركىستاننىڭ تارىخى، بۈگۈنى ۋە كېلەچىكى بىلەن بىرلەشتۈرگەن ھالدا تەشكىللىك بەس-مۇنازىرە ئېلىپ باردى. خىتاي كوممۇنىستلىرى شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش ئېشىنچا ئەمگەك كۈچلىرىنى يۆتكەپ ئورۇنلاشتۇرۇش دائىرىسىنى كېڭەيتىپ، ئۇيغۇر ئائىلە ئاياللىرىغا قاراتقان. دائىرىلەر يېقىندا خوتەننىڭ قاراقاش ناھىيەسىدىن بىر تۈركۈم ئۇيغۇر ئائىلە ئاياللىرىنى ئىچكىرى ئۆلكىلەرگە يۆتكىگەن. يەرلىك ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاينىڭ پىلانى قاراقاش ناھىيەسىدىن 1999 نەپەر ئائىلە ئايالىنى تۈركۈملەرگە بۆلۈپ، خىتاينىڭ فۇجيەن، خۇنەن، خۇبېي ئۆلكىلىرىدە تاماق ئېتىش، ئاشخانا مۇلازىمىتى قاتارلىق كەسىپلەردە تەربىيەلەشكەن. مەزكۇر پىلان 24-دېكابىردىن باشلاپ رەسمىي يولغا قويۇلغان. شۇ كۈنى خوتەن پويىز ئىستانسىسىدا مۇراسىم ئۆتكۈزۈلۈپ، تۇنجى تۈركۈمدىكى ئۇيغۇر ئائىلە ئاياللىرى خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىگە يولغا سېلىنغان. لېكىن خەۋەردە ئىچكىرىگە يوللانغان ئائىلە ئاياللىرىنىڭ ئائىلە ئەھۋالى، بالا-چاقىلىرىنىڭ بار-يوقلۇقى، بالا-چاقىلىق بولسا ئۇلاردىن كىمنىڭ خەۋەر ئالىدىغانلىقى قاتارلىق تەپسىلاتلارغا ھېچقانداق چۈشەنچە بەرمىگەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، خىتاينىڭ ئۇيغۇر ئائىلە ئاياللىرىنى تۈركۈملەپ ئىچكىرى ئۆلكىلەرگە يۆتكىشى ئۇيغۇر ئائىلىلىرىنىڭ پۈتۈنلۈكىگە بۇزغۇنچىلىق قىلىپ، ئۇنىڭ تېخىمۇ ئېغىر ۋەيرانچىلىققا ئۇچرىشىنى كەلتۈرۈپ چىقىرىدىكەن. زىمىستان تورىنىڭ 28-دېكابىر خەۋىرىدە ئاشكارىلىنىشىچە، بۇ يىل ئاۋغۇستتىن بېرى مەزكۇر تور بېتىنىڭ 45 نەپەر مۇخبىرى غايىب بولغان. خەۋەردە ئۇلارنىڭ خىتاي ئامانلىق دائىرىلىرى تەرىپىدىن تۇتقۇن قىلىنغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. زىمىستان تورى خىتاينىڭ ئۇيغۇر رايونلىرىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ ئورنى، قۇرۇلۇشى، ئىچكى مەشغۇلاتى، قائىدە-تۈزۈمى قاتارلىق جەھەتلەردىكى ئەھۋالغا دائىر نۇرغۇن سىن ۋە رەسىملىك دەلىللەر بىلەن تەمىنلەپ كەلگەن ئىكەن. زىمىستان تورىنىڭ بىلدۈرۈشىچە، ئۇلارنىڭ ئۇيغۇر رايونىدىكى لاگېرلار ھەققىدە ئۇچۇر بىلەن تەمىنلەپ كېلىۋاتقان بىر مۇخبىرى بۇ يىل سېنتەبىرنىڭ ئاخىرىدا تۇتقۇن قىلىنغان. بۇ مۇخبىرنىڭ ھازىر قەيەردە تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى مەلۇم ئەمەس. مەزكۇر تور بەتنىڭ بۇ مۇخبىرى تۇتقۇن قىلىنىشنىڭ ئالدىدا، غۇلجا شەھىرىگە قاراشلىق يېڭىيە يېزىسىدىكى بىر يىغىۋېلىش لاگېر قۇرۇلۇشى ۋە ئىچكى ئەھۋالنى سىن ۋە رەسىمگە تارتىپ مەزكۇر توردا ئېلان قىلغان.